لما دغيستي كنت سو دوده برنامج كيني سراعه في سوماليا والله بقى كل حدودان كل سنتي في حلونتي سمغال لندن ام استوديو لندن برنامج كي سراعه في سوماليا ايو بل ما انت واحنا كسو قادن دورنا داوده لما دغيستي بل وح ان قبناء برنامج بينو خدي دورنا ما انت قبناء او انه سو اورونو بل قابك وح لو سميه. بسم الله intii ni salaad u toogta di ay jiraan qof ay salaad u magaran saaka qabiyata ama wali to kanin iska soo ooga oo ni soo noqon insha Allah ta'ala way adiga jeer in markaad imka eegto ayna maalmaha la soo hadal hayna ama soo wadna wuxuu aha bal qaabka dareen baa lagu wada cararay heesihii hore way fara badnaayeen nolosha nooc walba way ka sheekeyn jireen تعال دبعا ولا جاهل ذكري لكن سيدي باب الدرين كتعال كه إما كان لبا ولا بميد ولا ولا يهون سبب كاي جوا يو ودنها سيدنا يو يعني نين ولا بوح وكل شيء جيو هذا كي سح مياق واحد ده يسكح مياق اللي تراب نحيت ما هو يسكح مياق تعال لقول شيء جيو نين ولا بم حرف كورا عيو أما بق أما تا أما تا أما ح أما ما أما نا وك حرف كراعي أم بنت إريا صومي لا أم بيسكح ريا مركا ما هم عن صد و وإريا ترابة وموسيقى لساري ونودي ندي لساري ومكران ساي أنا حتى دي ميسان كي إسكت لي لترميان من مركا دحدحات كا هنا دي أي يغنى يعني كلمة عدون وير عدون أيو ما سكت لي يعني دي رجل يغو ما سدي كيني يعني أي جران باوحة ترتب الوحي ما أنت إيقدونا سيدي وحلو سمية درينك تعيلك سومالي ديني هرو اما سيدي سبا تعايل كاد دي ماها قولادان دم بيحيقيا ودنقا ماها وحيو كمي سدح سيود بحسن انجرين اني سو تعايل كو مان اوال راعية ممالا اوال راعية ومان اوال راعية اساقا تعايل دي سيدي ولمو قطو اون كسامين ايا عاشقاقا اوغي عركاسو دمي عيلي قولكو عرري سوقبو jawaabtay in intuna hadduu heeriyo culus iyo kugu reeray cirka weyn ciid iyo xambaarsan wadarkaysa halka in uu maan awaalayo isagu jacaylkii dee caashaq dee jacayl cirku soo dumayo ama dhulka calalaya ma jiro laakiin abwaankaasi isaga mala awaalay waa sax waa heesaad qurux badan dhibaato ma waxaan maanta ka sheekeynaa wax dhibaato kuma jiraan waa heesaynu hore qurux badnaa laakiin wadarkaysa in uu maan awaalay isagu oo maankiisa uu ka awaalay ninna uu mala awaali jiray wacaalku isagoon haynin ayuu laakiin asxaabtiisu ku dhacay iyo sheekada uu maqlay wixii buu mala awaalaya ila waxaa taqaanaa la mala awaala waxaad adigu aanad aqoonina waa la maan awaala maankaaga ka keenaysa waa labada iyo mur awaalkii runtii manaamku haynoo dambeeyay way hordada waynu kuma badna haddayna soomaali lahay humaaga manaam awaalku marka uu maan awaalaya raggu markaas sidii bay wax u samayn jireen waa nin jacaylku hayo umur awaalaya iyo nin mala awaalaya oo asxaabtiisa iyo dhalinyarada ka sheekeynaya iyo nin maan awaalayo jacaylba isagu ku soo dhicin haynin laakiin dee markuu maqmaqlay uun iska maan awaalaya malaa jacaylku waa caynka waxaa laga yaabaa inay idinku badato mala awaalaya maan awaala tusaaleyn horey badan baynu soo qaadanay si ay balbal maanta inuugu cudunaato inuu tusaale yar ka gaarsiino timo boqonta joogo baal gurey la moodo baarkana casaankii bidix midig isgaadho halkaa markay marayso soomaalidu inta badani waxay ku qaldaan dadku burcad lagu xuneeyey burcad iyo xin burcadka laguma xineysta xinaha la xineysta burcadkana waa la marsadaa burcadka waa la marsadaa waa lagu deetimaha la mariyaa xinahana timaha la mariyaa markaa burcad lagu xineeyey ma noqonayso burcad lagu xineeyey waa xinaya burcadee heestu laakiin waa bulcad lagu xideeyey oo afka bulcad lagaga xiday deedna burcad lagu xineeyey bay ulaa ekaatay mawti oo waa dee qolooyinkan iska buuxsanayo inta saaran dunida oo dhan seegaan ka doorto heestan hiba qaaday ay isa saaray dunida oo dhan yahdaan isa saaray maaha dunida oo dhan waa inta saaran marka adigu tobigeenni inta inaan ka bixin mala uu maan awaalay hadda wii mu arag dee gabar timaheedu boqonta joogaan laakiin timo dheeraantii beerlo ay lahayd uun buu isaguna sii kordhiyey
وبغنت جارسية مركا إسا من أوالي يتم بغنت تشوغو مركا تميه بغنت تشوغي وقرحنا يا دبال قرين المدول ومعدي يمدو ويبارك أنا عسان كي بدي حميدي قسكار وبلع اللي وحدي أفكار لغا قسي مرين ومن أوالي إسا من أوالي موتي من نو وهما قاسوا كل واحد من أول كي ملا أول كنا وح نقول يعني نين يسوي عنو تعايل هاي نين لكن كشيء كينا يا أصحابتي سأسد كود علي وما أنا ما هو قرار كل بوكو صمره وما عق مقع ولا سمرك وحمة دتكم موجه ما مو ذي سدني يعني وادر كيسا دتكم أشرح يا سقو مركي ما هلا لكن واد ما أركيسا إنه يرم من أول عيو مر أول كهصو قلبه لكن ضد كوا ميد يسوق هي ميد أنا جرنا ينين أو كشة كذي يميد يسوق هي يميد أصحابتي يسوق هي سي حقول الدون كا يجو هي رجع دبي هي سوق دي تعال كي هي صابن دقيه وين درين كي سي صابن دقيه درين وقف كلامه ما صابن دقيه ومر أول كوا هي سهو مع سو ما لين دقيه سنة سيدي بيها دبي تعال وش هي كين كذي وحلا جاي أبا أبوان كله وح تعال يقول لي هي لما تنهي صوت هدا سوق عدو إنان يسكسي وبلاب من هما يقولون بلا وجه كم صهر قال عد كوات غرمة كوات بلا وجه ذا كم صهر رجع بقى يقول تعال هاي نين أرين كلاي كشي كيني أن تعال كأصل مري تري حتى وما هون إن inaad miimka uun ka raacdo ama nuunka uun ka raacdo ama iyo aad uun ka raacdo dareenkooda jacayl bay sheegi jireen oo soo kale soo bandhigi jireen soo jacaylkiisa doonaya inuu ka sheekeeyo abuu xornaya waan soo baraarugayaa maxamed cali kariin aan naxariistay wuxuu ku bilaabay waan soo baraarugayaa bartamaha habeenkii weli beerka xunshad uu ka babanaya أنا سوبر على وجه بير كيجي وحنا شدة تلع سنة يد تعال كودي بحسن أنا ولي واي هريا هل كا هل كا أت كا هاي سو أيوه هذا نتو صالة المدة وهبين كري هدا والد كيو ده اللي باتي ذك علن كو الله وما قاعد ريا مو قان لك هلا قرن كل بهما جو كه الله يو جليا كم بالله بيوم سبب كيو جوي عبد علي عبد علي ويد الى يوم الحرست وسلوك القعل كي انم بيلا سرتك هوريين اي هاي تعال كو اديك كو ديان قال بدي هلدين اقلك كو ابطان الحرست وياك انك استدوا وي هيسن كورد كدين وا بلا يا هدي علي بشاره هدي تبغى تقول انا وان بوكا تعال با هم با قبا بدل لحد يبيه ما اون تران هي صح النوع عسمر كاريكتو ويد مع اهل وشو دير غير نفطي اللي عاشق ويدوكت هوريو هدا هذا الكوكو كوكو وان قالوا واحد ترين اما غرفه يستقى في الدوغه ما صدى حق غبني اب كيس كيس كي دال ني ولا با ميل بو كسو غليا هما غيسي او تشيدا تا جعيل ك هما او كليا هي مو غليا اسكو ميل ولا لا ما غلايو دليل عند بحث هذاك تو واحد كسو يو كميرلسن يا وحبان جعلahay cuntadii bay iga taray bis waxaan jecelahay cuntadii bay iga taray iyo mid igu koodanaya een doonayo inuu yiraahdo jacaylka waan iskaga baxay haddana kula jacayl dee yacni isa saarkii humaaga ka qaldan waa la isu sheegi jiray oo jacaylka waa la isku yacni sagordihi jiray oo iska tuuri jiray la isku tanaxweyn jiray waan soo baraarugayaa bartaba habeenkii weli beerka xunshada buu tiriyo hees kala baaba odhanaysa abdowd barisamaadkii kaftan layla soo beegsado ma baraarugtaayo boholiyo ma weyda bildaan usan gaarin biligteeda muuga waa nin saaxiibkii leh waxbaad jeceshaayo eeg waa jacayl laakiin siduu ninkan wax jecel uga sheegaya balu fiirso xuleediina wakiilaha waa bixisood buri guntii jiray fod galbeed ka faaniyo inuu beesha ka biligta karanteed beesha u horseedo heestu siday soo socoto sadogaad boqorkaad ku curataan waa hore isbarano balin loo dhexayso sadogbaad ku bilatay yaan jirka boodada boholyoogu kula tegin sidaasaa la isugu tuuri jiray baxsano hadraa wa boqorkii ammaantu baashiha aqoonto maqlayaad baxaan baxa socotada ku baahdo beledi weyne aadde barwaaqada iyo raaxada bacuur aad u qurux badan bilaada kulanto la wareegtay barasho jacaylku u barisaday boholyoono lahayd yacni raggu way isku tuurtuuri jiray laakiin jacaylkii bay usoo mari jireen
هذا الكيساو سيدة تشاوي قيلو تشيلا لاباريو هل كاسو أسوه مريا حدوني انتي وحكا الشيء قايو لحظة دي محاد يعني قيقاك يعني توقته يدامر كوري مكاسو يحلي هاي نستيحي نوروني هذا النبات بقوي كان أولادي واقعد إن النبي نيسي حدوني انو كأرصدو سيكالو كأرصدو لحظة إنه هو إداه مكاسي ليه دهي هي جو صنع عود هي قاعد صار هي صعود سنوا كان دسي ذاك الوقت يعني ساسا اللي قبلها دي اللي سو لو يريت الربي ترى لو يريت الناي ده قالوا يبقى يحيى أنا ضد يوم بلاقي تلا يقدو قال الدنيا ها دويش سنتين ودري كم وايد دل أنا قاعد عندنا تعور هذا ساسو كلو من أولني استايع عيسى سدود قال جدي بدو ركته سيابها سو كلا لو قلي تري وما يعني قاب كاد ودوني سين هذا وحوجا شيء كتو حرف ك يحرف حيكو حرف حرف ك أي أريادة عاد كتقانو حرف كاد راعيسو أي أريج عاد كتقانو هدول نقول كو قدر صدر هو لنا هذا صوب كري نفيرو وحقول صدي رجعنا وين نكاجي نعست ما محبه اللي انت عالكوا النبر بلا توفر صو سدوا كلاي وندب على ولاد والله كمان ما يحصده هو هذا أنا واكل الله هو إدادي هي كل اللي بدي بليه بل هما جاي هما جاي سو إيمان دول قاتل الله يدي دول قاتل الله هل كامر كامر يسابه هذا أنا وحكة بلا بهس كلا دول بري كم مقدار دان لون جاية سبحانك يا عدي دي جاء رور تمر كواجو طالع عه هذا نيري واسل شخص كليا بل سدو هذا أو بلا بيه هما جاي هالكو كبلا بيه واتعيل لكن سدو هو حوجي شيء شيء جاي قابب كل دوان وفرش حامي سب هو حوجي شيء شيء جاي هذا الدولة يهود دي كانت تالي يهودي ها نيك داقس مقالات وإنني إنا نستعل أي مركو هلا لا هاي دام بري أدو يا الأركو دي لكو الكذي والله بدو قفي استعلا سيدي تعال كيسوقو وحويان بأوكر لقصان أيام هذا نمر كاسا يجو استعل بوجوجين يا جاهلي يا جارد الدحيد يا دكتور كور ليه ما يجي أحسن أي لو تيد كل كتب أقل كذا جا فيه وكسو وضي أنتو قعدتو بقب صدق يجي عادي أنا متبجس كتعوضة مر نسنا سا سا بقاد ويقول لي هاي تعال مر سيدي بيسجل سهر تيديا مر هو ما جد اللي نعيدنا على جيجي يا قابب كنا عصب هذا تعال كل وجل ترون الله كابن بو هاي سبا أسيد هل كان ده هل سيقدون وسيقدي أون صح سنين أو كلا سار سارون أو كلا تال تال الله بدني ذهبي يهو بري بواواجي بري وابا بري وابا واجي محل حلي برالوك بدني ذهبي يهو بري وابا واجي محل حلي برالوك وانسو برالوك يا برتبها هبينكي محل حلي برالوك يا وانسو برالوك يا بل هذا الله بدك تابع الله كلاقاته اك وان سو برا لوجيا برتمها هبينكي بري وابا واجي بدني ذهبي هو يعني وان يسو تشيدي تشيدي وقم واي هبينك كوبتي بدني ذهبي هو بري واجي محان حلي برا لوجي مرلو تير بان سوق عقول بين تاني يرسح لني كنا محيو لوان سو برا لوجيا برتمها هبينكي ركب عيرك ولا كعيا كل واحد جبرنا كوسة فيني يعني يقعد تعينين يا سيدي كل واحد كوسة فيني يعني خلق الله يا أبو رتي كل واحد ذي ده أي أو أي كيسين يعني جبرنا قابم جبرنا لو قلت لهم يقابر حق الله يعني إن أنت إن أنك إنكم ما أماني كرت جي يدي إن فرسكو أمان تموي إن إنكم ما تلمام كرت حال ده إن أول كنت المان تموي يعني ومرك الدبي عليه دقيل ولا حاجة وكذا أنت بدل لكن هو سنج يجي يوم بيدو مرك يرجع له وكذا تلمامه دي جانت تعالنا وتكون تلمامه كرتا إلك ولا كعيا مرك أسوح وني حديقتي دقارية ضيح يا على عيد الدري سوق أنت على هذا على ذاك بحي دي اللي مسكورين داهين دمانو إلك ملك ودي دقي وطب ينور يمد الكود ذهب كذا واستعمال مدة وذا شو عامل هل كان مركم مريابون كلنا قلنا يا مكاسول ليه هاي سيدة مونو سبحت
هبين كن مجدي هين عاد عدن مرسو أول المدو يحبون كن ولي بوا حلي كلية وون سيدا موني صبح وصبحي هبين كن مجدي هين وحوار أركيسة لكن مجد معها عاد عيدي أنا صومي بحين لكن تكاهي دي ماكو هي كاهي دي مدو يحبون كن ولي ودع عاد عيدي وشرته وهل حل بالقابك أم عنيني قابب كلا وحلو معنيني أو إكيا شو مركز استعمال إسا مركز مرجع إلكي وتكي محيرين إسا مروة ذكين إسا مروة تربيب إسا مرنوة المام إسا وقابب كأف سومالي وحلو وشيء إيه ما سيهم كوي استعماله هي سهم دم ب صوروا لي بان سيدي وحمو ما صوروا لي كي وحن سوق هذا بنقرمه مركب برنامج كان انه هرلو هرلو يحي بال هي صحه دنبه اي قابو كلي مكا انه شيكين انا بالي دتو سي دونا دي ما جرتو كو هري و خو انيا هيس با و خو جرتا ان كاستو هيس تعال اسكو هيستو يقول لحن كيدا دي يوتيوب كان كو لحن كيدا لا قاطي قصيده لا قاطي قصيده ها مل داودا وان لا ميريست معانا و هيغو مديين مل داودا وان لا ميريست مل داودا لا ميريست ما غناسا معانا و هيغو مديين ما تقول أيوة وحوش ده هيجو كليين عاشق هذا أوجي والله ما يريست هيجو كليين لكن أريد الاستعمال هي مية تحمى ووحيا بها أدير يسوي مك هيستنا وكل إن شاء الله تعالى حد دم خميس دم بأيام بيدهر له تحيب برنامج كه هيستنا مكانه ونا لكن بلو في رصو يعني واحد إنه كل شيء كينه مرخى ذيكته من اللي أبغى والله ما يريست معانه هيجو مديين يعني ما حي مدين مدين نمدو ما حي حي دورتا وإن إنه أصلنا قلنا مديك هي الوام مدي وإن كان رجلا دران إن كان رجلا دران إيه كلي ده هاي قوم مديين مدي هاي قد لين هاي قوم مديين ما إيه رام مدي أمريكا هاي قوم كليين بحد حال كان لوم مريا أت إيك هما جدي مكين دي شيء كنا الله كاسي قادر يعني ما كاسي قادر يعني يوم الدعوة ده والله ما يرست هو تاري قاس هاي معانا وهاي يقوم مدين بلا فرتا بيدي سويا دينا وحياة بها النوع اللي يكبوا ديا وين وحياة بها النوع عسان سود يقولوا لي ما وقت هيست أقوق روح بدن إيه أقوق روح بدن إيه إذا يجا أقوق فوش حل وكح يقول نبى ولا سمي قلنا دوم هذا الكتب يعني هيست anigu aan ka mafsuuday laba baydo isdaba socda oo aan ka mafsuuday waa qormo qalcad ku jirta ayaa labada baydo horena waxay taariikhda ku geli lahaayeen top labada dambena taariikhda waxay ku geli lahaayeen waxaan shaqo lagu lahaa raxmad da aashaqo hadmay ku rushayn subxaanaka yaani waa erey aad qurux badan adoo ereygii ka mafsuudsan raxmad da aashaqo hadmay ku rushayn ayuu buu haddana maxaa soo bodaysa qalbigan khabarkii had muradaya masad ma haysa bal hadda eeg labada wax la isu keenayo yani wax in laga ilaaliyo heesaha oo la hufo marka la inay soo hufooso yani waa ereyadan aad doondoonaysaaba macnaha sameynaya in la humaagaaga markaad soo sawir qaadato waad erey soomaali baad u bedelaysaa sawiradii aad soo qaadatay ilaa cid kulama ogeye halkan marka aad humaagii ka sawirato sawir maskaxeedkii ee soo sawirta qalcado markaa humaagaagii qalcada ka soo sawirta iyo qormo nooga soo qaaday liciidi kuma oga eh ayaad af soomaali dii u bedelaysaa af soomaali u bedelkaasi waa wax keliya ee keenaya inaad dadka kaga dhaadhiciso humaagaagan hadduu af soomaaligu isqalday humaag kastoo waxaa jira heesa badan oo qurux badan laakiin sida loo soo humaa qaatay ay qurux badantahay sida af soomaaliga loogu bedelay ay qaldan tahay agtaada shalay haddaan ubax dhigay maantana ana urushay weli lama aragnin gabadh ubax kala noqda intuu keenay oo weliba hadduu intu la urusho oo la tagay ana agtaada haddaan shalay ubax dhigay maantana ana urusho aase albaabka wanaagu dhexdeenna ka awdan war inanta haddaad ubax siisay maxaad ugu noqotayba dee siyaa ku noqoy bay ula jireeno intaad siisa aad haddana kala soo noqotay mayna ceeb ahayn oo waxbaan uro oo waxbaan guloosoo ururiyo oo dixnadku ilaa xidhe ku agdaadiyo weheshada yidhi waadna carabo buu hamagta haysta waa la soo turjo waxaad rabaa mayna samaysta ubaxbaan sidaa kuula soo ordeen maadiga aqbali
ubaxu waa astaan jacayl qofka aad siinayso. Qofka haddii mar aad u dhigtona laguma noqday, waa laga tagaa iyadoo ha tuurtado. Haddii lagu gooyo xitaa dee meel geel, laakiin agtaada hadaanshada ubax dhigay, haddaad dhigtayba ha ku noqonin, hana sheeg sheegi. Maantana anaa urushay, dee waa noocaa Soomaalan heesaheenu. Haddaan isla yaabid beena, weli waa sentenceka intaa 6 sannadood baan halkaa fadhiyey oo wax bilo yara. Weli waa qurmada aanan ilaa hadda macnaynin, cid ii macnayso oo macno iigu sheegtana aanan haynin, ee iyadu waa licas oo fadhida ah. Iyadiyo fadhida, haddaan isla yaabid beena, u laabkacay warkeeda wixii ay helaan la yaabay, bal inta welin wallaahi cid ii macnaysay maan arag. Dad badanna waan weydiiyey ilaa iminkana waan doonaa, maalinta aan heestaa maqlay ilaa iminka waxaan jeclahay waa humaaga aanan weli qabanin. Wuxuu u jeeday qofka kale, waxaad oran kartaa sidaas u jeeday oo waad sawiran karaysaa sawirkii markaad af soomaaligiisii dib u raacdo, ha iska qaab darnaaday sawir qaadashadii baad yari helaysaa. Deedna humaag macaan iyo humaagii kale inuu rabishka ahay inuu kale yahay waad kale soo qaadanaysaa. Laakiin weli waa humaaga aan sawir qaadashadiisa iyo qurmo iyo af soomaali u beddelkiisa aan garan lahay. Anoo isla yaabid beena, u laabkacay warkeeda wixii helaan la yaab. Anoo isla yaabid beena, isla yaab beena, waxaan ku fasiray ma qof isagu isqaadqaadayo isqaadqaad aan jirin, dee isqaadqaadaya oo kibriyo qab isu yeelaya aanu lahayn. Isla yaabid beena, de qofkaas islamu yaabin uu isqaadqaaday bay noqonaysaa. Laakiin anoo isla yaab, isla yaab he beena, sidee isla yaab beena? Bal labadaasaa horta marka ugu horeysa ma garanay anigu, kolley abwaanku iga cilmi dheeraa sameeyey. U laabkacay warkeeda, dee isla yaabid beena sidee baad ugu laabkaci kartaa? Wixii helaan la yaabay, dee maxaa ku helay? Isla yaabid beena ayaad u laabkacday, oo islayaabida been maxay tahay? Laabkaca islayaabida been aad u laabkacdayni muxuu yahay? Labadan marka laga jawaaba, wixii helay la yaabay aad odhan kartaa. Maxaa i helay, maxaa ninkaa helay uu la yaabay? Soo kan islayaabid beena la yaabay oo aanan garanaynin, dadkuna aanay garanaynin. Waa waxyaabaha aad is odhanayso too, dee wixii la doonaa la iska odhanaya. Qof waliba wixii uu doono intuu yidhahdo muusig saaraya. heestiha maalintii dhowta aynu sharxayna waxay tii geli la catoobay, yacnii miyaanu qofku dareemi karin geli la catoobay? Ma la dhuubt ah sorry, ma la dhuubtay awgaa? heestii mareen musala qofkaas ma la catoobay? jiirkii ma u jiir go'ay? jiir go'ay habeen qula jira aanan ku seexanay jiir go'ay ah sorry ha xageenu jeediya jiridgu adkaya xageen jeediya magu jeeya ha nin baa isagu waad arkaysaa humaagyada noocaasa maogti. Laakiin I don't know, khalqadii baad u imaanaysaa sida qaabka loo sameynayo. Xuseen oo faaraxo neelkii cadayn neelkii buluug ahaayo isu yimi, imagine yacni bal waxaad egta maanta anaba fingers af qalaad ku hadlay raaliga hadl, bal inaad yar waxaad ka fikirtaa ninka Suudaan intuu Khartuum tagay labadii Nile, naylkii buluug aha iyo naylkii cadda halka isaga imanayeen, ayaa layidhi Xuseen oo wax ka dheh jacaylkiisii hayay isagu. Yacni waa marka ay qurux badan tahay qaababka humaaga marka hore aad u samaynaysaa waxyaabaha Soomaalidu gebi ahaan ay caan ku tahay humaag samaynta. Sawir qaadashada waa lagu kala duwan yahay. jacaylkii hay wuxuu webiye isu ooman. Soo war wareegana cid kastoo kala kaxaysa wuxuu ku tilmaamayaa wiil iyo gabar isjecel oo inta la kala kaxeeyey beydka saddexaad haddana la isku diray la isu yimi. Wax ku qaadan maysaan wacdaraha adduunka, weydiiya culimada buur waarba halkaan iyo waxiga weydiiya. Maxaa jira haddaba Xuseen waxay ugu yeedheen waarba haddaba jacaylkii? Maxamed Cali Kaaliyo koronkoorsa fadhiya meel fanaaniintu ay u tageen malaa tartan Zimbabwe ayaa isagoo geed iska hoos fadhiya tuwaal ku dadiyay baa layidhi jacayl baa deysna lagu ogaa. Markaas wuxuu yihi hordamiyaan dhakoolaadhan makaanu saaxdada soo dhowlamoodii dhabtaanu ku hayo kuma soo dhadhabiyo dheelalo ma toose
كلهم كوسد درتي دلو كهودنا جيدا هركين اللي بحلمها هرجعي أنا جو كلهم تيجي قصة ودح سالي ده هي سفرنا من الأوليات بقى يعني وهرب الواحدة هريا إن أنا كروح بدل حس حمره سب دول بريك مقدار ده لون نجيا يعني نو ولا بابا حالك ولا طهر أنا يو وأمرك ونكو شعير كهيا نك لدينا وأنت قلن كيو ورقد قردا قاعدة نسا كورا نسا ولي جيا الله يو حيا بقى عجائب سن موتي نكو مركو هيستا نيدي سكت سمايو هبا قرا إما إلا هو لكن نك هيستا وحي إلا هو أمرك وسكان كانوا معلم بهم ما كم ما كدرة أري أري كدرة waxa kale oo ajaayib ku yahay fanaaniintii hore ilaa imka way haystaan heesahooda way qaadaan because we have the children who stood in the masrax isla taagi jiray qoloyin ka dambe ay beed waan ku sharatamaya fanaan into life is so taagi heesu leeyahay qaadiya inuu yar yahay waayo qalcad qalcad bay duwaan uma wax xusuusna nin heestiisa qoloyin halkaana maxaan ilaa halkaana maxaan ilaa wuxuu heesayna ay 3 sano 4 sano bad كوي سيدات كسنود هي سينا دوا كون الخي سنة ولي هي استودي عي قيفين بس إذا دقيقة قاعدة وشدو خد الله يام باباش وما دين أحمل الله حسوسا معي لكن فنانين تهور الدواء هي يعني هي سهودي يلا يفكودي مش جودي أو شيء كذا بلاي باك هدو إن شاء الله تعالى ما لين بنقول دونا دواء حن هي سين ده فرد قاعد يري هالك لو ده فردين تلوجي هي سلك تيجي نقول بقى عشرة بوسي تسيد دي يعني ولا هي سيا قف وال oo imika heesaa CD buu sitaa 499 CD ga ajiladaha YouTube-ka idin ku jira ayay ku jiraan waa kuwa xitaa markii arko laptop halkan yelo markaas oo YouTube-ka la galaya heesta ida soo saar boonay heesti baa lagu daaraya dam halkan uu joogaa microphone ku haysta dabeena afku ku dhana qaajinaya shakhsigana daawanaysa heesti ma heesta YouTube-ka deen ciliba ka xiganad habeen oo dhageystay ma loo dhageysatuun baa ku baxaysa afku kula qaatinaya waadiga arkayo fanaane fanaaniin oo masrax xasaaran oo inta wax ku dhicin ama laga kaxiyay hadana heesta si baxayso waar way tagayne waray sidoo laga qaaday waadiga arkay TV-yada waxaan I don't know inay deeqad gujoojiyaan baa hadii live ka qalad ku galato YouTube-ka lama soo joojiyo codkii ma iga xadhay hadda microphone-kii ma hayo codkii ma iga xadhay waaba la siixraya badii markaa ajiradii baa ku heesaysa marka la wareysanayo marka shuu haddii maxay umadu lacag ku bixinaysa fanaanka codkiisa la cabbo bixin jiray ugu raaxaysan jiray turkooyin buu lahaayo heesta sidoo maanta u qaaday waxa laga yaabaa britain wax ka bedelo in muusiga yacni turkooyin yar baa jiray oo fanaaniintu mari jireen oo nin walba markuu cabriga yaay baa u fiirsan nin walba raggii hore heestiisa ugu horeysay iyo xasan aadan samatar tusaale ahaan markii uu heestihiisii ugu horeeyay 1972 qaadayay iyo heesaha markuu 78kii qaadayay waxa macaan markuu 78kii qaadayay isagoo wixii la bartay oo sida baabuurta laan kuruusarka buuro kala jeexaya kuruusaya ama magaraansaaya ama wavrinaya oo laalaabaya ayaad arkaysaa kuwii horena dee waa fanaan masraxa ku yar fanaan waxaasii soo mari jireen kuwani laakiin from the day ay heesta duubeen ilaa iyo dhowrkaa sannadood sida ay u duuban tahay unbuu afka kuu dhaqdhaqaajinaya waadiga arko intaa way wareegayaan oo ciyaarayaan oo fanaanku ma kani karo haddii aanu exercise samayn in 8 hours a day sida nimanka dee fanaaniinta Hollywoodka qoladan dee gaalada ah iyagu carcararta wuu xiiqaya waadiga arko 20 heesood buu fanaan qaadayaa oo ma xiiqayo intaana uu cararayaa because cararkana ha cararo ma heesayo dee la codkiisu is dhimi lahaa markuu qofka xiiqayo ajalad baa ku heesaysa codkooday tijaabin jireen fanaaniintii dee horo duuntooday safayn jireen ma jirto waxaa macaaneynaya imika duuntaada waxaa ka dhigaya duun yaroo dhuumo anigayga imika codkiisu wuxuu leeyahay haddii aan sanaado hees waa yaabaysan codkayga haddii aan la yidhaahdo bal mar baan doonayaa inaan hees soo tijaabiyo bal aniguna aan qaado oo codka soo macaaneeyo deedintan idin hor imaada taana dhegaysataan kayga rasmigana aan dhegaysataan waa naxaysaan dee yacni haddii ay fanaaniinti saa sameyn waayeen ana isku tijaabinaya inaan anigu dadka ugu codka xun labaanay soomaali dabadeedna codkayga xun baan waxaan idin tusayaa muusig iyo laxan iyo xisaabaad baynu saaraynaa micro computer-kaasi inuu gelinaynaayo waxaa laga soo saarayaa cod hayaay dee la oranayo waa boqolkii codka deedna codka markaan idinka dhegaysiiyo barnaamijka ayaynu daminaynaayo kii baan anigu ku heesayaa haddana codkayga live-ka
عقلي إنه قد مايا ورعتك إما كبح يا ميسوها مسكن عيسى وكم رمي دونتان وحنا نتوسى يا مركا فنانين تني دو ظهور توك تحدي اللايف هل كان لسو تاجو أقسم بالله العظيم قال أنك عدو ناس سنين بكر لايف هذين نقطه قال أن شرك أتجي بكر إن كي قاعد بدو يران تيسينو مسكس كبح لعني ترى هسي سدانا وأودن تان هذا يجوا يستأيهين أي الواحد نكسر شيكين إني يقابله جيدي إيه حسابات كيدي أنت كسر دوم بتراب عادية ده النمر كات قبل قبل أبي سو هس با ما نسمعها لحن كسالا قال عدو مكوت اللي ليه هيبة قصيدة يدي نبى ما نكاب الله قصو حلا يا هس تاني مكود لحن كيدي يوتيوب كوه حنكوار كيدو بمعنى الكلمة يسكو مديهين قصيدة دي دينية موسيقى دي والله صح هذا ده تنا دول لقى ده الله هالكلا بس يكون يعني أنا الله بالقصة حاجة لو بالقصة سوري كان ها مركا وعجيب كي ما سماها وبدأ يتهي قرن ميس لحن ماها ولحن يهي قرن ميس وكي قال ده ده قلاد بيس كاسا كوبدون وين ديلا روحا مسكها هلا ديلي بيا لحمد غار لو يسوء يجين هي سهل دم انت بدن قال عدو واحد مدة ان قال عدو لحمد يهر الله سوق هذه دوي كلي ترى رجل لحمد وانا اكسيني رجل كلي امك سارة وي هي وي يسبد شيء ادونك وي كورونا يعني ها هاي يسبدنا ادونك لكن ما صدى الصومالي بدي اسمه بدي شو دقن يشروع يحير بين هذه هي سهين هي موسيقين هي تروكين هي لحن كين هي عدد كين هاي يسبدلو لكن اريد الدوين هاني يسبدلين ما صدى يعني نقطان والحين لنكلا حتى دوتان ولا على روح دون إنسان من وين هي سيا وحكورنا يا سيدا قلنا أسوي هستا وين هي سيا ده كده قلنا أسوي صدى وهستا قلنا شفت ما هو حين ما كيو سمستين وحاجة دقن كوها كويس وذلك هي سايمك هسه دقنكا كوين اوو بدنا اوو ادكا وسي يعني اسك وحو عجيب سن دقنكا كوو ادك با اوو دنبين جري كيني اوو ادكا باي تلا سو اتاغي باباي دانتدي او تشينيس جاجي حن تلا لو كري تبتي توبيا كا غربها او سدان باشن وحي هجتي سا جيبتي دو عين كاساي هي جيبتي دو عين كاساي تانتي دو جيبتي دو جيب باي لا لكن واحد يسدن هو اور كيبا لو غوريا اما غربيه لو يعني وادركيس هلكي مودي اوغو خميت باي الى قبتين ارخدي لاهي قبي مس انغا غو ميد انغا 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 داديان مركا وحن انغو لها تدكي لك سو غاري دقنكا اي هيستو و انت دانتدو امك اي جوجتو هلكا هلب دبا قبتو و هلغا داي غربحني سيديدي حد لو عيال لغا ما بخيسو غينيو دانتدو عيار ما ان بي لهدو تي بي تايل ما ان بي لهدو لغا قاينين danta do dimate dunkay ku dhacde danta do dulka maanka halkaas ay mari jirtay waa ciyaaraha ugu macaan ee Soomaalidu lahayd baahay imi kana garbihi baa la ruuxay masiin muusig saarnay wala aalad dan qalaad ama jiibteedii chaanteedii ritmkeeda la doono basekeeda halka ku hagaaji ama kada waxaan u maleynayaa telefoonada ayaynu bal furi doonaa بل ده برنامج كي إما كإنترنت ده معارض بهيد برنامج كي أنا كوسو تلاقي لأن هالكون يلا لكن تنا إنه لما عناتي ويا برنامج كي نلعب برنامج بطبقة وانا يا إنجنيير التلفون ده بالنوفر أنا طوح النوفر ده إنجنيير قاعد فضل صادق وين ده شو ده هلا والسلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته أنت تري جو قاد إنجنيير أمادو حاجة ولا الكقة بالمجا عاجي هالكتك صار لي سوى ولا لندن ما أنت صار لي يا مجا ولا أم محمد محاد كودي دي لازم اقعد اشيكته واكو شيكرا دبق معي لكن كاسم باسك على اولويز سغا كو سعدا واي هي محمد هو يدي محاد قال قيب قادنيسا ام والله ولا اد بن هرت هور دد حدي قف قف ودي فوتي انا انا سايد كاغا هي الله يعسك واخ كلنا معنا وامدن هيسيس تي في يدا لا سو ساري سدا اد افكا سوماليغا اوو سخريد الهي ما اركت بقر كهانا ايشودها كان ليخيو
إلهي أدقنها كان لحي ما شاء الله، الله يرد عليك والله الأمين أمين. أنا ما يقانين لكن أبيكو يقانان الله كحجابه. أمين دمانتين بولاد. كل أبا تا أبا صوماليات رنين صوماليات باتا الله كحجابه. أمين ولاد أمين ولاد أمين. سكن وحن صار هدرتان وحن سلاي هاي السلاشن كي مركي يكودي دلكو بربري. إنا من فنانين بكدن بيني وحن صوبح هي وحشات كسيدة قرباء الله وباب أي وبفنكين وباب أسنيهي. نعم. يعني وحن حين حشاد هانو بس ما ده هاي سلاشين كودي وحي كدن بيهي هاس قيرا لقودتك ما عرقت اي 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 يعني طابان هاي سقفك بالآبن كاويبا صابح هذي ما بيتش ارتبو وضمها ايدك لأي فرح حقي كد عادية دوك هاي لقو اي كالي الى الديل اي بلا لسلا ديل ايو بالغو هيا نعم ما فيش حكمة دنبا صوم على دي ويبا كدتك تيبو وارهم كذلك هدنا هديف اللي هلي لها ضد مسلم عن هاي بقولك وبقول سيد الشيخين شرح اللي جه ولا لكن هذا الله يعلم تفرق دم بعد عي مركا هديف ورا لس قبل لها ورد سيد عدوك وقبل نيسود الله دور وحن ويقل دين هنا هل قبته ده ضد كنا إسلام كايتي في هذا إسكال أي وحن إسكال قبل الله عين وحن دم بيبقى على الله يدبا والله هاي أدنى وفر أحسن هاي إسراع أفكا صوماليغا وحبار قلامادا كليو الله سعودوي لكن ولي جاي تيفيغا كمان صو هادلين والله إلى آخر هلا كا هادا هادانا وي إدبا يسا قبار هالكا سحن نين أولا عيارة يسا أما بلال غوشا بغينا يو أما نين سيدي دومار كي يسكر روحايا أما مرايد كو ديلا يمركا هاركان عروشا يحانونتا أو كما أموسي كري سيدي ده كما أموسي كرتيد وابالاكو قبطة إس كما نقادي كرتيد إيش هادي يوق الله عنا مقبن كرتيد قرقا قيو قاوانا ما أستور كرتيد ويلك يا سيدي دوم وين سيدي دومر تسكر حياتي فيك الله صار صاريا نينك تي فيك اسكلم الهي كبق نوسن مالين ميدين مان الهي حسابينين اسكا كما تي فيك اسكله واحد مودا ان ملا لي يدي قولدان هيستين فنانين تا ولا يدي كدافي ملا يدين كغبد يو درع سي ترو يدي ينه كو هيسيسو بسم الله الرحمن الرحيم هو بارو تحال لكن وحن صدد ما دالين اور دد سوماليات ما ال سوماليات كما دحايسو انو وحن سوغا غبر سوماليات ولا يراو كركا غوغا اي لانه انت قف اسلام ومرتي انت سور استاكتو تيفيجي حل مطبخ كوكو صباحي مد دمر ودا قاون وايادي دمهيد بوا وراي ونه شمس الدائره يدا من طريقه تال بعد اركيسه marka ilme yar ay wadanka ku koray ma waxaanu dhahna dad Soomaaliyeed oo muslimaano nadiif aanu nahay waa kan ma dhig kartid marka xagga tiraahid mid ba tiifiga intu ku daanu leeyahay qofkan Soomaali ma waafun waafun in badan bay carurtu ku weydiinayaan ummu maxamed ilaahay ha ku karaa wi allah yirda aleek walaal jasaaka allah khair الله السلام عليكم آد بادو ما سنتم من محمد ورال إلهي كشرف الله السلام عليكم عبد الرحمن السلام عليكم عودك السلام يقعد وعليكم السلام ورحمة الله مقعاقي هل كتك صالي ساحب هو محمود وكارسو يدرك هولند محمود هولند ولا المحادنا قال غيب غادر نساء ده عاو هل كيو قفع لدبا تارس عبد الرحمن هيسا اللايف كاية تي في ده كسو بحا أبي يوتوغ نيكا مغرفون كنت اسكا قاتو لي اي اوه يلا اقص مالكا يفنان كنا اتوها الله عد كيسي اهل الكيسي عانو اسكو مدهين هايو وحد دي دي ينو حالو يساقو يضو هيس سعطانو يا واري كان ناقص نيكي انتنير كابو لي مكرفون كان عود كيقا كان ناقص او بحاها دالة دي جيسان ايا اهو كوارو الله يا بلين ايا وحا فنان فنانين تواوينة ايا يساقو روحو قاوانا يا سيدي كوي كوي يرايع اسلاي يقول اسلاح الله صار يا ان صح خاصه الله صار يا بين بين تو اسلاح اسكت بقى لا ميد ميد مو يعني ها انت بدن وي ودي ستان ده واحد ده مركا عبد الرحمن ترقه وحنا انا او درن اي اوري جيري وني ميوزك لايف محل لو سمي واي هداني ميكا كوخ با جرت محمودو كوح ميوزك لايف تنتون اصحابنا هي با هلكن جوجتا هي وحان كوغوري عيد كلا اسك دافن يعني انت او كلي حدي اي هلكا انت يمادان يراهدان اس عدينيان اي اورانيان انغو ايدو لايف فوت ريتم كي يو دربوغدي دربانكي بيسكي لا راعي ابا نو هيسي كرينا حدي يراهدان اي هلكن كو لبا لمان وان كينيا وا ميد يلبا وحا ادرك صح وي هورتا عاوا كا قسي عبد الرحمن هورتا حالي برامج كسهيل كقص ميرب وعاوا كا ير قسليو ها سام برامج لايف ميوزك لايف ودون دون نيبا حدا ولا قولي كم رايك تشوغي فنانين تدن يردا ها وا هودن عبد الرحمن واني لا اله اسكراتشي واير خلي ليبان واير خوا دير با ميوزك لايف لوتو بس يمر المصلو خله هاي وا اغل يوتيوب واخ داوين ساوند داوين نيبا واخ سو قاتيب عاغد بيا هذا واني كم مسرح تاغنا 200 قف داوينين
يا عاقد بيها بعبيه هسه لو سعتها ما حاتري شو عاقد بيها بعبيه داوي اني بو سوق قاطي بحال يرا شايف خلاص ما بحس حمردي حموردي حموردي افكر مرسني وخلا وفنانك والله يوتيوب كنت تضعه ما قبل خلاص حموردي عادي ده قبل دو سكور رايد ده نن هو نن قبل ما باش يرا مرسني ابا ابا دبنا كبا بس ما عرفت قليل ابا حاجه بيسوق شايف خلاص تينو مرسني ميسك الله يفوز صعده هو هسه صعده ولا دوبيا انت سوق فروي قالوا ميسك عاد ما تمي سكسبون كبار تمي وحر تمي بيتر كبار تمي كيتار كبار تمي والله كنت راي كنت والله يجي يشوف كنت راي كاي يقول علي ما والله صار صاحب هذا وقت يقدر تجيبه مصر يا ولد ما فنان كاد دبنها وحمر سنة يا ها فنان كيسوق مسحي تاجن والظاهر يا شمس وسيط سياسة كي حمر وقلاب كيرجع سوق له والله فلو صار حلقة بين مصر وقت ما عندي لويتر هيك تروح على طول بعد الباقة سام مصر يا ده ميك قبل هو تفاصيلين تير لما مرسيدس لكن ده مسرح رجوك مو مرسل عليه ده هو فاصلين مفاصلين تاول واحد من مر أبو واحد هاي شرنا رياضي بربارتي مقرنا سيرجي سيا هاي شرنا رياضي وبرك المسرح صور ولا كده ذاك السيارة كم توقعت بحات اللي دبليه مو عكسي يسنا سبحان الله والله دبليه تسي وده كله ما يصير مني ما أنا عاجد يبيا الله يا أبو وأنا عاجد يبيا مسلم ولا بس حبيت أجيه waxa lagu qoray war maane min sootiyo meel joogan iyo dawaad waxa ka daawadan youtube ba waxa geeyay baray waxa geeyay baray oo diin iyo baahnaa bal maxamuud oo baahnaa walaal aad iyo aad baad ala hadal aleek maxaa tir uu marsadaya oo manam oo dabadna bu allah yaay dee waa iska all right aga dibiyaha dad la yaab lahay biyaha bal iska abi karaya bal ay mooy fanaan hees iyo biyaabi wani hidde maana ragal ugu alaam salaam aleekum وعليكم السلام ورحمة الله وبركاته عبد القود وكو سلام نيكا نيكا إلا صوح الله يوم مقعاقي هل كنت صوح الله يسو محمد نور با ومحمد باشا اللي هذا يورني ومعافمات كايا ولا الوان وناك سنة هيا هل كنت صوح الله يسا سويدن سويدن باشا اللي هذا ويا نسكا باشا محمد نقل قيم غادة نسا ساحب كسو دو برنامجك من لسو عدت يورتا barnaamijku wuxuu dhaafaynaa hoggaan ku salaamana waan ku soo garaacaa waxaan leeyahay un bas dadkan qaqaawan untiina laga joojiyo fanaaniinta dadka qaqaawan untiina laga joojiyaan ee gadaal soo dhiganayaan sida gaalada oo kale iska dhigaya live music barnaamijkan soo dhigan san daawana anagana oo ugu raaxaysanaa de music live ka ah waa sax أتكلم ويقول أيامك إن شاء الله وأكو سلامي يعني الله يرد عليك محمد محمد ولا أدبان ما ستة ولا الإله يا أكو حفظه الله يرد عليك ما كله يا ولا هلا وسلام عليكم بار محاتر هذا المحيري حمورد بين مرصد أنا هلا وسلام عليكم والله هنا نوحك استارك هلا وسلام عليكم السلام ولا المجا عاجي هل كنت كسر هلا يسوع ولا عاشا حاتيبا ليدا عاشا تيفا لندن بانك على هالليا صعوه هالكاد شوبتا ما حدنا قال غيب غالي لسا كسو دو برنامجك هورتا عديق اللفتقا وحن كوغولتا للها مركا عاد الصومالي اوهي لي ليسو ان عاد اسكود بيضاء ان عاد إسكا إلى لسه أفسك قلال هداد مهد نقيسه هداد إكسكليميشن أما مارتي وحد كيابته أما يعني وحد في عن نول با إلى إسكو عبري كرتو هاد إسكو تنفيش كيسكا قابي بلول على دي غورتمرك هادي لها الليسو أليد هايدا قابي يدنكو يدنكو ديري أنا قد نقوم ديرا okay halka ay mi ka ayun bo ok ka soo sameeyaan ka maqlay ay anagu maba dhageysanay maxaa tiri marka anagu inaan iska ilaaliyo fafka qalaad waa tala wanaagsan waan qaatay taas waa qaadatay talabaad
سوغانت الصومالي ده إياد اليرادة مانتا إلا الصحاء يو إلا هنونيو واللو بهاي هاي لكن ده اليرادة يوروب يا مرايكن كو كوري إياد اليرادة دولكي كو كوري إسكو ميسان كو مقياسي كرتيس هاد دواغا ركتي ده اليرادة مثلا أما برقاء أما حتى حمر أفتغادريجي دولكي شوغا بي أدي بي ولي شوغان والعرين كريان درين باني أوليهين عفك حديد ديسي هدي عي وحدرين ايانا وحي كو قياسان اي وحي كو توسيان بي هليان لكن دل يرد قربها شوكتا عفك اللفت جيسي بابا كو أدك اسكداش فرشحن كيسا اي قروح ديسا اي عرين تيسا اي حديد ديسا اي فهمانا محاك واتكي كي عادق عاء قلق إيو جدك إيو إيو عاشا كي بابا كوعدك عاشا مركز سوغان إلا يكوش إيقا عنا إسكبت دا هذا الكود أي إنو هذا الكود داك نيادو تليفك كنك تيقل سعونا يا محاك وقت محاك وقت كي للي يرد هلك تشوك تافكي دا وحاك وقت كي يي بلشد الكود إحنوليين يا بيئد الكود إحنوليين يا إسكول لغا يتقان إنتي بعف صومالي لغا جمه الله مركا ديك تودد كلمكا عينو لتوقنا باكستان تلي هندي دا اللي أفكو دا ويكو هلان يغو إنتا بمرايا لكن محاكو وين لكو أدكي آدي آد بانو قوح ما هيو كاقو أي وان تعلان لهينا كل الدوضو بلها داينو سلا يغنو لكن وكحمة هلا والسلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. ها عدك سلام يقول يا رقاد. إن والله المقع عاجي هالك. عليكم السلام ورحمة الله وبركاته عبد قوت. ها. ليك تيجي لا صعو. كن ليجي يسوق. تي في جيسك قال. ماكو سلام يس. سلام ت. كل يلا ماكو سلام. يا بدشكل يلا بابا نكح قادم. ها عبو وحن كوشيغي يا مربان وحن كوشو خنبليان لايلا آد اي آدنا وشرح سنة سيدة آد سوماليقة عال هل وشرح دي الله يعيسك الله يعيسك ولا الله مقعاق يقوير يعني مقعاق فوسي عبو لدها فوسي عبو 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 معصنت هاي ايوض من الان سعوتي برنامج كمحادنا قال قيب قادنا فوسي وحن قال قيب قادنا يا Soomaali di markii adiga la rabo in qaladkoodi la suxo ama la caawinayo oo waqtigaad u soo isticmaashid dad aan loo dirsaray meesha la soo istaagayaan si arrimihi ama ugu caajisid ama aad waqti bulshada u siinin ma arrintii halkaan lagu dabaqo dad qaldan baad ka qabareysa Hollywoodkii oo kala iska dhigaya aan saaxayn islaamna ah walaal waxa xun naga qabo وانا كوكو همبليني انا هانا نجا عاجسين الله كو حفظه دي عرور تارا إلا الله كادو شمالين الله كو عليك الله الله يا كو حفظه تساك الله خير أمين أمين دي ما انتهم تساك الله خير فوسي ولا الواد ما سنتهي ألو السلام عليكم ألو السلام عليكم عليك السلام ورحمة الله وبركاته عطك سريق وغاد عطك يا سلاسة ها واهلا يا قولي ما قاعد يالك كسوان ليسو قولي بلا لا انا ما كان لي والقولي ما حد قال غير قاعدين سبر ليسو تيك تيك قودي سقودي عاش هذا محير كيرادو ها وحا هو اني وحا ايتاي وحا اسكول نهرجن جري هندي يا يمن يا كل غير مولد او اسكا دلان دب مرك اسكول خلاص بحو غرودي يتري جرين أفكون ديوي كوهر يجري مركا أفصوغالي ووحا هو كدن سنيها أفكو لنطي قرر قوهر تكدن سنيها صح وعادر غيسا هو ينكو فانا يسا المعي أفصوغالي كما يكاني مركا عيادة عيسا عيدا وانيو مجدرو وحدة يلاهدو لوقة الأب أما فادر لانواج أما أفكا عابة صح دونك وحدة يزعنا أفكا هويو صح مركا asagoo halkaas ka dhintay gurigii baa haddana meeshii uu joogay ay maartay wax ka qaadanaya sax halkaas meesha uu ka dhintay nacam mid kale waxa weeye oo aan jaalan lahaa
يعني أنا قلنا افتيها الكعب يددوينه وما هدل كروه يقفوا لما اختيار في سوليه صح إلا غير أيو استراعة يسوغا مهبا وحا هاسها يددكو ما تعالى مرة ورغم الدوار باكا هالشي هذا شو تري هاسها معرفي أنا قد كان السرحوح يو طلين يردان يو حنبوضي إنا مالك رسول الله تقام بافي عنه أنا لك أنا رسول صارين وقال رمى يقوير يهاسا يكوي علك اللي هو يستري قيل اللي هو يستري وحي اللي يقيني إلا يهاسا عن مغة صباحان وكفي أنا الله يقول كي يرير صحوح الحياة ما هذه السنة انت أسباب كوب يرين لها مستر قوت ما يأدي آد بادو ما سنتهي إلهي هكو شرفو وادنا شرفتي أدينا إلهي هكو شرفو شندينا الله هكو قيل لما انتين هلقيني ودقيو إلهينا صومالي قلوب تودا هسو سوعليو إلهينا صومالي كندا هو دقي ملاقف ولي مو أرني إله صومالي ده كندا هو دقي هذا وين واحد آمين نيدو كنا ده يقول درع وعدد استعال بين الحيون وحون بقى حباي نقول سعودي ويسكه جاي قدون تاعي والله سو صار نقول حين ولا الدنيا دي إن الله السلام عليكم هلو السلام عليكم هلو وهو عجايبك يا مركي نجي لهوري نبو القريه هسه وقادي هلو السلام عليكم هدي اينان انغو 20 دقيقتين هدي اينان انغو اسفرين اخلاق وناكسن حماحنا اسك قبل عيدنا دقيقتين إنه إلى علم ميس أخلاق اللي يدو شيء ميس ور مكتي بينو كوكالتكنا ور ديغان كي بينو رساس إسلاد عينا سومالي إسلاد كينيت قبيل لبا إنو سوقي بينا ور عالم كي إلهي أبورتي بينو سيدي دمر لو هذا قبل ميت كيم بميت آن إن أردنا حين إصلاح من إنا كواسوانو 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 كنا قلنا أننا كونا أكسنا أننا وحنا صيّة دور سجى إنه دور سنة هدينا صومالين هاي أي أسيدي دمر لا إصلاح قبل أي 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 إنه فعل تنا وروح يسوق كين هني واقف صومالي يدقنا وربل واحد كله بقى إنه كعلون يدقن كينا كعلون وربل واحد كله بقى إنه كعلون أفكينا كعلون عينه إلى شنو وأردت أن أقول لك أن أنا أقول لك أن والله أقول لك أن أنا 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 أقول هرجيس قدي هذا هذا سير الشيخة إلهي الله يرحلك هذه وهكذا شاكيني هرجيس واحد كتير يقولي مجا حافظان لو شقتي كنا ودي قلوا إيش كحدت والله يدين كوجريه نتشوجا يدين لاتين يوم وايد سكن سيتيس كل نقول إنسان هدي أيضا ما أنت إيش كقبل تلي يدين لدونا يو نين نين دام هل كان نجا كون أحسن هل كان سوى النبضي هل كان رصاص بكن عيسيو وروا حاتي نين الأسكترا وبيت بهودتي والله كيني دنتا عدو جا جواهم سو مالي كتجي كيني دنتا كان راس عضو هاي صلنا عضو كلا صعدا عضب كهاج دنتا وعدو كتجي كأدي شيء نوع عدو كتجي عدو ولا دي مشادي وعدو كتجي استجو إنا استشانو متكين دنتون بدونية دن كمال هذا عدو اللي مطيه هذا يسجو دنتا خلاص هو حكم بحنيه إنه سو مالي سودلو سومالي جسودي أما أديك هالنقطة أما كوكوني بيلعك هالنقطة سووا دان كمالي توم بالو كده لي يلا شو بيني كده لين سووا شنيه توم سومالي وحساب سنة يودين طيب أنا شو بعد حسابني سكاك لا توم بحساب سنة لكن سووا شنيه توم بحساب سنة إلى حق هاي نكرسي حني ذيك قلت لي إنك استوى بلابس كين وجب جبي هم أنا والله هالكوكو معانتي مركي مريسو وحاسو حاشدو يلا كذا السلام عليكم ورحمة الله وبركاته كذا بايو كل الحسنات